በመንሰራው ስራ በአጠቃላይ የአላህን Subhanahu Wa Ta'ala ፊት ፈልገንበት ሊሆን ይገባል ኢኽላስ ተብሎ የሚባለው وهو أن يريد بها وجه الله والدار الآخرة عبادة ሲሰራ የትኛውንም عبادة ሲሰራ የአላህን Subhanahu Wa Ta'ala ፊት ፈልጎበት ሊሆን ይገባል هكذا دار الآخرة الآخرة يعني ቤቴ ለቂያም ቀን ይጠቅመኛል በሚል የትኛውም عبادة ሊሰራ ይገባል አሉ لا يريد به رياء سو يلين بلو سايهون هكذا ولا سمعة سو يسمع لين سايل يعني ميسراون سرا لله سبحانه وتعالى في تفلقوا بيتشالون يقبال نعم بيجيزو يقران نو يتمرقن نو هكذا خير سرا انسرالن يتنياونم عبادة سنسرا يا الله سبحانه وتعالى في تفلقنبت لهون يقبال عباداتين مسفرتو وين ده متقبلينت اندينورو يا الله فيت لنفلقبت يقبالالو الله جل وعلا قرآن لا ألا لله الدين الخالص على ترت يا دين الله سبحانه وتعالى بتشانا على نعم هكذا قال أيضا فاعبد الله مخلصا له الدين الله سبحانه وتعالى أملك دين الله سبحانه وتعالى ترت يا ركونا هذا الله جل وعلا هكذا وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين لله يعني حول سبب النزول من البات أيهودوتشنا نصاراوتشن كريستيانوتشن مالتنا الذين أوتوا الكتاب يتسطوا يهونوا أكاراتوتشن إياوسا الله جل وعلا وما أمروا التززوا ماله يعني في التوراة والإنجيل اليهود والنصارى إلا ليعبدوا الله مخلصين له الدين لا الله سبحانه وتعالى الدينون ترت يادرقوا بهون هنيتا الله سبحانه وتعالى لما أملك إنجي التززوا ماله الله جل وعلا العبرة بعموم اللفظ لا بخصوص السبب عبرة قمت من ستو قرآن لو ردلت أكال بيتشاساهون عامنوا لهلهم يكاتل إن يمدرس الله سبحانه وتعالى ترت أرجن إخلاص يزن لنا ملك إنجي فالسماء سبحانه وتعالى ترت أرجن يا ملكنا قال نعم على كل قول الله أعبد مخلصا له دين الله سبحانه وتعالى ترت أرجي نعم الله سبحانه وتعالى بتشانو ما ملكه بله بل على رسول عليه الصلاة والسلام سلزي يمن سراو سرا بعدك عليه الله سبحانه وتعالى بتشالي هون يقبل عندنا كعبادة ومسفرت عنده إخلاص نوال ولا مجو نعم ثانيا ولتنياو ولت نبر مسفرتهم المتابعة رسول عليه الصلاة والسلام مكتل يتنيوم يهون سرا سنسرا رسول عليه الصلاة والسلام تكتل اللي هون يقبال نبيون قال تكتلن يعني يا تقبل الناس لنورا يتشرم فسموا يا سرا مالتنا وهي موافقة هدي النبي صلى الله عليه وسلم نبيون عليه الصلاة والسلام قدموا لقدم ملك رسول عليه الصلاة والسلام بسروت ملك مسرات سراتشنن في كل أمور الدين دين بدين قداي بعدك علي رسول عليه الصلاة والسلام مكتلنو نعم فكما أن لا إله إلا الله لا معبود بحق إلا الله فكذا محمد رسول الله لا متبوع بحق إلا رسول الله لا العلماء وجهه يعني بونت من ملك أملاك إنم كالله بستقر عند من له الله السن بدعون يتأنسسوا أكال إنهم يكتلود ከተለያዩ መሻይኮቹ እንዲሁም ደግሞ ሳሊሆች ብለው በሚጠሯቸው ወደ እነሱ ነው يعني የሚከተሉት ማለት ነው ነገር ግን እኛ የምንከተለው በእውነት የምንከተለው يعني مكة يلنم كرسول عليه الصلاة والسلام وجي فكما أن لا معبود بحق إلا الله بونتك الله سبحانه وتعالى وجي عندما نملكه هلا نعم عندهم بونت من نكتلو يلم كرسول عليه الصلاة والسلام وجي يتنيو مكان شيخ يهون يعني ماذا عالم يهون هكذا يعني ماذا صالح يهون منهم طالح يهون كرسول عليه الصلاة والسلام وجي من نكتلو قرآننا حديث بيتشانو من نكتلو رسول بيتشا بيملو رسول عليه الصلاة والسلام كقرآن استمروت فسمو سلام ما يتونو نعم على كل حال النزيهن هلت مسفرتوج سياموالا عندك العبادة بيادرقو تقبينة ينورو لمن كتبالا علماء الأصول من يلالو مسفرت يتدرق التي يهونو نقر أي موالا يعني نعم مسفرتوجو كالتقنيو قالو يه مالت دمو يا عبادة مسفرتوج هلتناتشو إخلاصنا متابعة كتبالا እነዚህ ሁለት ነገራቶች ሳይሟሉ ዒባዳው يعني ሊሟላ አይችልምና እነዚህን ለንይዝ ይገባል እዚህ ላይ መጣን በተለይ እህቶቻችን ትበዛላችሁ እዚህ ውስጥ ትኖራላችሁና ይህን ልትይዙ ይገባል نعم اركان العباده የዒባዳ يعني ማዛናቶች አሉ እነሱም ሶስት ናቸው እንይዛቸዋለን ኢንሻአላህ اولا خوف هكذا ثانيا رجاء ثالثا محبه الله سبحانه وتعالى ከቅጣቱ ፈርተን አንድ ሁለተኛ رجاء ከአላህ سبحانه وتعالى ጀነቱን ከጅለን ፈልገን እንዲሁም ደግሞ محبة الله سبحانه وتعالى ወደን ዲኑን ወደን ሊሆን ይገባል ዒባዳ ስንሰራ بعض السلف የሚሉት ነገር አለ እሱን ከመጥቀስ በፊት ዑለማዎቹ ምን አሉ ከዒባዳ ማዕዘናቶች ውስጥ አንዱ የሚጎድል ከሆነ نعم እንደ እርግብ ወይም ደግሞ ክንፍ ያላት የሆነች እርግብ እንደዛው ነው አሉ የሆነች እርግብ
አንዱ ክንፍ ከተቆረጠባት መብረር አይችልም አሉ እንደዛውም خوفና ረጃ አንድ ላይ ካልሄዱ ከመሐባ ጋር ያኒ ይህ አካል ዒባዳው ጎደሎ ነው ወይም ደግሞ የተሟላ አይደለም ይወድቃል በዒባዳው አሉ እሱ ምንድነው ከተባለ ሶስቱን መስፈርት خوف رجاء هكذا محبه الله سبحانه وتعالى دين ودن هكذا خوف ان الله شديد العقاب مهون يعني ماذا امنا هكذا رجاء ان الله غفور رحيم مون او كان امنا عباده للسرى يقبل قال بعض السلف من عبد الله بالحب وحده فهو زنديق او صوفي ومن عبد الله بالخوف وحده فهو حروري ومن عبد الله بالرجاء وحده فهو مرجئي ومن عبد الله بالحب والخوف والرجاء فهو مؤمن موحد لله نعم الله سبحانه وتعالى بمودد ብቻ የሚያመልክ የሆነ አካል አላህን ወዳለው በሚል ብቻ የሚያመልኩት እነማን ናቸው አለ قال زنديق منافقانዎች ናቸው አው ሱፊዮች ናቸው ሱፊዮች ልብ ብትሉ ከሆነ አላህን سبحانه وتعالى እንወዳለን يعني በተለያዩ ጊዜ አላህን አይነላሉ አንዳንዴ ሳይፈሩ هكذا ከአላህ ጋር ሪሌሽንሺፕ አለን ይያሉ አላህን እንወዳለን يعني ስራ ይሰሩ ጀማዓት አታገኛቸውም هكذا አናገኛቸውም በተለያዩ يعني حرام كبهونو نغراتوچ لاي كاجنبي ጋር هكذا ከገሪባዎች هكذا يعني ماذا كتوسلات كاستغاثاዎች ስናያቸው አህባሾች ሱፊዎች نعم ነገር ግን አላህን Subhanahu Wa Ta'ala እንወዳለን አላህን እንወዳለን በሚል ብቻ የሚያመልኩ የሆኑ አካላቶች እነዚህ ሱፊዎች ወይም ደግሞ ዝንዲቆች ናቸው አሉ بعض السلف ومن عبد الله بالخوف وحده አላህን በመፍራት ብቻ የሚያመልክስ نعم ان الله شديد العقاب በሚለው ብቻ የሚያመልኩ የሆኑ አካላቶች فهم حروري ተብለው ወይም ደግሞ ኻሪጂ ተብለው የሚባሉ አንጃዎች ናቸው ان الله شديد العقاب ምትለዋን ብቻ ይዘው የሚሄዱ የሆኑ አካላቶች ኻሪጂ እንዲሁም ደግሞ ስደት ላይ ሆናችሁ ምትከታተሉ ናቸው አብዛኛዎቹ ብዬምለው ማለት ነው نعم እንደዛው አጣብቂኝ ውስጥ ገብተው ሲያበቁ ነገር ግን ነገ አኺራን ፈልግበታለሁ ከአኺራ የሆነ ነገር አገኝበታለሁ ከአላሁ Subhanahu Wa Ta'ala ዘንድ የሆነ ነገር አገኝበታለሁ ጀነትን አገኝበታለሁ ብለን ልንቀር አይገባም نعم ደረጃ ብቻ አላህን Subhanahu Wa Ta'ala ሳይሆን የሚያመልኩት እነሱ ሙርጂዓዎች ሲባሉ በخوف ብቻ ከሆነ نعم يعني ኻሪጆች ሲሆኑ هكذا ደግሞ بالحب ብቻ የሚያመልኩት ደግሞ ሱፊዮች ሲሆኑ አላህን Subhanahu Wa Ta'ala በመውደድ هكذا ደረጃ እንዲሁም በخوف የሚያመልኩ የሆኑ አካላቶች نعم እነዚህ አካላቶች فهو مؤمن موحد مؤمنና موحد ተብሎ የሚባለው ይህ አካል ነው ይላሉ ሰለፎቹ ማለት ነው نعم ከአህባሽ